Sukkur Pano Aqil press release chairman Pakistan peoples party محترم جناب بلاول ڀٽو زرداري صاحب جن جي حڪم تي پيپلز پارٽي صوبي سنڌ جي انفارميشن سيڪريٽري سينيٽر جناب عاجز علي ڌمرا صاحب جن جي هدايتن تي اڄ منجهند 1 وڳي بوزدار هائوس پنوعاقل تي ڊسٽرڪٽ انفارميشن سيڪريٽري ضلعو Sukkur Liaquat Ali Khalidi press conference جنهن ۾ city municipal vice chairman Babar Mustafa Bozdar Shafiq Ahmed Khalidi general secretary peoples student federation ضلعي Sukkur Mir Muhammad Chachar, information secretary peoples youth ضلع سکر بدر سميجو صاحب ۽ يو سي چيئرمينن ڪائونسلرن ۽ ورڪرن وڏي تعداد ۾ شرڪت ڪئي جتي هيٺين ايجنڊن تي صحافين ڀائرن اڳيان پنهنجو موقف پيش ڪيو ويو. ايجنڊائون، چيئرمين پاڪستان پيپلز پارٽي محترم جناب بلاول ڀٽو زرداري صاحب جن جي قومي اسيمبلي ۾ تاريخي دانشمندانه شاندار خطاب ڪيو جنهن ۾ ايوان اندر حڪومتي ۽ اپوزيشن جي ليڊرن به تائيد ڪئي. ان کان علاوه وزيراعظم پاڪستان سندس جي ذهانت جي تعريف ڪئي. صوبي سنڌ جي شروع کان پاڻي واري مسئلي تي پنجاب سان مخالفت رهي آهي. هينئر به وفاقي حڪومت وري پنجاب کي فائدو پهچائڻ جي لاء ارسا ايڪٽ واري معاهدي ۾ ڀڃڪڙي ڪري رهي آهي. جنهن جي پاڪستان پيپلز پارٽي هر محاذ تي مخالفت ڪندي ملڪ اندر بجلي جي ڳري بلن کي مدنظر رکندي. چيئرمين پاڪستان پيپلز پارٽي محترم جناب بلاول ڀٽو زرداري صاحب غربت عوام کي رليف ڏيڻ لاء مفت سولر سسٽم ڏيڻ جون پڻ هدايتون ڏنيون آهن. Liaquat Ali Khalidi information secretary Pakistan peoples party ضلعو سکر. حڪومتي ڌر آ اها ترميم آڻي پئي پاڻي جي مسئلي تي. توهان کي خبر آهي ته انهي پاڻي جي مسئلي تي پاڪستان پيپلز پارٽي پوري مرڪز جي طرفان سنڌ نه پر مرڪز طرفان به هن کي پنهنجو زندگي ۽ موت جو اشو ڪيو آ مسئلو آهي ان جي ڪري ڪڏهن به هن تي سودي بازي ته ڇا پر چپ ڪرڻ به گوارا ڪونه ڪندي آ اسان جا اڳ ۾ به پاڪستان پيپلز پارٽي جي چيئرپرسن محترمه بينظير ڀٽو به انهي ڪالا باغ ڊيم تي به توهان کي هو وفاق جي پنجاب ۾ ووٽ جي جي به وٺندي پر ان جي پرواهه به نه ڪري هن کي وفاق ۽ فيڊريشن جي تحفظ لاء سنڌ جي حقوق لاء هن ڪموشهي تي وڏو ڌرڻو هنيو. انهي جي تسلسل سان اسان جي پاڪستان پيپلز پارٽي ڪڏهن به پونا ڪونه هٽي آئي آهي. اهي ماڻهو ڀل ڪيترو به چون ته پاڪستان پيپلز پارٽي سنڌ.